ہاں صحیح صحیح اپنا باجی نو دس کہ تیرے نال کی تیرے بھائی کر رہے نے جی میں بڈیاں نال باجی ذاتی کری نہیں نا ہن جی نے میرے نال کیتی انہاں نے کیتی ہے میرے کو کیوں پتہ بڈیاں والے نے کر دی تے میں کہن میرے نال انج کر دے سی باجی تے میں نہ کل آئی خالہ رانی والے تے انہاں انہاں نال میں گل کیتی ہے تے انہاں نے کہیا تیری انہاں دی بڈی نہیں کرے گی میں باجی پتہ نہیں انہاں نال کریدا یا نہیں کریدا تے خالہ انہاں دی امی نے مینوں کہیا تے میں انہاں نال پوچھیا تے پھر میں انہاں نوں صاف لفظ دسیا میں کہا باجی میرے نال انج انج کر دے نے واجد بھی تیرا برا ہے بیان کسی دے سامنے کریے آن والے وقت تو مکر جا میں تو آکھے نہیں میں تے کیتا ہی نہیں ہے ہاں نہیں باجی میں مکرنا ہی نہیں جے میں مکر توانوں ایویں بدنام کرانا ہے جے میں مکرنا ہوندا تے پھر میں توانوں بیان دینا سی میں بیان دینا ہی نہیں سی اے گل کنفرم ہے گی ہے تیرے تینوں بھائی انج کردے نے اگے تو مینوں دو بھائیاں دا دسیا سی تیسرے دا واجد دا میں تیرے کول پچھیا وی سی تو واجد دا نہیں سی نام لیا ہن تو کہہ رہی ہے میں واجد نے نہیں دسیا واجد داردی نے نہیں دسیا ہن میں ادھر آئی نیما کر نیما میں نیما نے مینوں کیا اے انا صحیح سی دس تے نا اور تین دوویں کردے نے میں نیما میڈیکل رپورٹ لئی انہیں بعد چل جانا انہیں مینوں نہیں پتہ پھر میں باجی کے گل کیتی ہے انہیں کہا ہاں پتہ چل جانا میں کہا پھر میں سچی گل کرتی میں ہاں تینا نام جو آنا جی میں جو دو دس نہیں کیا چلو تے او دوویں میاں بیوی ہے گے نے عابد تے ساجدہ جڑا کی نام ہوندا شہدا جدو عابد کردا اودو شہدا کتھے ہوندی ہے او ایک دو دفعہ نے کیتا ہے او نال دے گوانڈی ہیں باجی یاسمین نہ کر چلے ہیں باجی یاسمین کرے نے اتوار نو ایک دو ہی اتوار سی تے نے کیتا سی باجی ابا شہرا ادھر گئی ہوئی سی اینے پیچھے کیتا تے اینے معافی منگی ہن اوتھے گئی ہوئی ہے تے نے پیچھے کیتا اے سب کے تے تینوں زبردستی پھاڑ کے لے آئی اندر اندر نہیں میں اندر جاواں نا کوئی شے لین اودوں ہی پھاڑ دے نے زبردستی نہیں پھاڑ دے اندر بلال میں اندر جاواں نہیں خالا انہاں نے معافی منگی اے میں لڑائی تو ڈردی خالا جڑی لڑائی نا اے تے میری بڑی جان جاندی پاویں کار اونج وی لڑائی ہوندی میری جان جاندی اس لڑائی تو اے چھوٹے چھٹا تو میں ڈرنی ہے یا مرن تو اس پر میں کسے نوں کسے دے نام لیا تے اس پر ہن مینوں جدوں میں باجی یاسمین اگے نام لیا نا بھائی یاسمین نے ویکھیا کہ انہوں غصہ آیا مینوں پتہ چلیا پھر بھائی یاسمین نے میرے اگے گل کیتی ہے کہ یا جی کزن نوں دسیا وہ تاں رون والی ہو گئی نے ہاں تینوں کل نوں کچھ ہوگا تو کسے نوں دس پولیس تے بیان دے میں کہا باجی پولیس تے پھر انہوں نے مینوں کہا نہ پولیس تے بیان نہ دیں پھر میں اندے بندے نوں دسیا اوندی اونے والے بندے نوں دسیا اندے شہرا دے بھرا نوں تے اون او چپ کر گیا تے اونے اونے کہا کہ ساڈے گھر کوئی نہ آوے منڈا کوئی بھی نہ آوے اونے روک دتا سی تے آبد گیا ہن او شہرا پر چپ کر گیا بشارا پر او کے میری بہن کا کار نہ ادھر جائے گیٹا مسے ماما ماما کا پتا
ਅੱਛਾ ਸ਼ਾਇਦ ਤਾਂ ਭਰਾ ਨੂੰ ਤੂੰ ਦੱਸਿਆ ਹੀ ਤੇ ਅੱਗੋਂ ਉਹਨੇ ਆਖਿਆ ਕਿ ਤੂੰ ਗੱਲ ਨਾ ਕਰ ਤੂੰ ਚੁੱਪ ਕਰ ਰਹੀ ਆ ਨਹੀਂ, ਮੇਰੀ ਉਹਨੇ ਭੈਣ ਨਹੀਂ ਦਾ। ਮੈਨੂੰ ਰੋਕਿਆ, ਉਹਦੀ ਭਰਜਾਈ ਨੇ ਰੋਕਿਆ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਚੁੱਪ ਕਰ ਜਾ, ਤੇ ਉਹ ਤਾਂ ਇਸ ਕੋਲ ਡਰਦਾ ਸੀ ਮੇਰੀ ਭੈਣ ਦਾ ਕਾਰ ਨਾ ਉੱਜੜ ਜਾਵੇ ਅੱਜ ਅੱਗੇ ਕਿੱਧਰ ਬੜ। ਗਿਆ? ਅੱਜ ਉਹ ਗਿਆ ਨੇ ਆਪਣੀ ਅੰਮੀ ਕੋਲ ਗਈ, ਅੱਜ ਉਹਨੂੰ ਲੈਣ ਗਿਆ। ਅੱਜ 3 ਦਿਨ ਹੋ ਗਿਆ ਨੇ ਉਹ ਆਪਣੀ ਅੰਮੀ ਨੂੰ ਬੀਵੀ ਨੂੰ ਲੈਣ ਵਾਸਤੇ ਗਿਆ ਹੋਇਆ ਹੈ। ਹਾਂਜੀ ਠੀਕ ਹੈ। ਇਹਨਾਂ 3 ਦਿਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਉਹਨੇ ਤੈਨੂੰ ਕਿੰਨੀ ਵਾਰੀ ਕੀਤਾ ਤੇਰੇ ਉਹਨੇ ਨਾਲ? ਮੇਰੇ ਨਾਲ 2 ਵਾਰ ਕੀਤਾ, ਇੱਕ ਦਿਨ ਇਤਵਾਰ ਵਾਲੇ ਦਿਨ ਰਾਤ ਨੂੰ ਤੇ ਅੱਜ ਸੁਬਹ ਨੂੰ ਜਾਣ ਲੱਗਾ ਕੀਤਾ, ਤੇ ਫਿਰ ਕਰ ਵੀ ਕਹਿਣਾ ਸੀ ਕਿਸੇ ਨੂੰ ਦੱਸੀ ਨਾ। ਉਹਦੇ ਹੱਥ ਵਿਚ ਨਾ ਇੱਕ ਪੈਕਟ ਸੀ, ਤੇ ਪੈਕਟ ਦੇ ਵਿਚ ਨਾ ਗੁਬਾਰਾ ਗੁਬਾਰੇ ਤੇਰਾ ਕੁਛ ਹੈ ਸੀ, ਉਹਨੇ ਪੈਕਟ ਥੱਲੇ ਸੁੱਟਿਆ, ਤੇ ਜਦੋਂ ਮੈਂ ਅੰਦਰ ਬਾਹਰ ਜਾਣ ਲੱਗੀ ਨਾ, ਉਹਦੇ ਹੱਥ ਵਿਚ ਗੁਬਾਰੇ ਤੇਰਾ ਕੁਛ ਹੈ ਸੀ। ਪੈਕਟ ਹੈਗਾ ਜੇ ਕਾਰ ਪਿਆ ਹੈ? ਪੈਕਟ ਪਤਾ ਨੀ ਹੁਣ ਹੈਗਾ, ਉਹਨੇ ਚੁੱਕ ਲਿਆਉਣਾ ਅਲਮਾਰੀ ਵੱਲ ਗਿਆ ਸੀ, ਅਲਮਾਰੀ ਚ ਵੇਖਣੀ ਜੇ ਪਿਆ ਹੋਇਆ ਤਾਂ ਨਹੀਂ ਤੇ ਕੋ ਪੈ ਜਾਵੇ ਪਾਲ ਚਲੇ ਕੇ ਰੋਣਾ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਸ਼ਾਇਦ ਪੂਰੇ ਪਰ ਹੋ ਗਏ। ਰੈਪਰ ਉਹਨੇ ਫਾੜ ਲਿਆ ਸੀ ਉੱਥੋਂ, ਮੈਂ ਅੰਦਰ ਗਈ ਨਾ ਦੁਬਾਰਾ ਸਫਾਈ ਕਰਨ, ਕੋਈ ਨੀ ਪਿਆ ਹੋਇਆ ਸੀ, ਉਹ ਜਦੋਂ ਗਿਆ ਮੈਂ ਅੰਦਰ ਦੀ ਸਫਾਈ ਕਰਨ ਗਈ ਆ, ਕੋਈ ਨੀ ਪਿਆ ਸੀ। ਆਪਣਾ ਦੁਬਾਰਾ ਦੁੱਧ ਦੇ